كنقدما ابناتين لوكنيه دربارو كيميتي كاي بدل تايبولي نحكي تيابله فرنجا فتا دغو عنقرك كرحين فرا اما كا جبك غوراي افريكا بنكات نوي ارتديك هذا تاكل تنكي جبك انا غوراي لا سيسين فران مكان نوما نكناني Bonjour, nous sommes aujourd'hui au Boc en campagne. Je vais dire quelques mots en français, une fois n'est pas coutume, pour vous expliquer le rapport politique à Djibouti entre les dominants et les dominés, les gouvernants, les gouvernés, les électeurs et les élus. Ce rapport politique est fondé sur le somnambulisme. C'est-à-dire que c'est quelqu'un qui dort, qui parle, qui fait des promesses à des gens qui dorment, qui écoutent. Et celui qui dort, qui parle en dormant ne se souvient pas des promesses qu'il a faites. Et ceux qui écoutent en dormant ne se souviennent pas des promesses qui leur ont été faites. Et ça, aujourd'hui, c'est la première fois qu'au Boc, les gens rappellent cette évidence. Voilà. En 2005, le chef de l'État avait promis du pétrole à Obok. Les gens attendent encore leur pétrole. Il avait promis des pêcheries, il avait promis des usines d'allumettes. Les gens attendent encore. Donc, lui ne se souvient pas qu'il a fait des promesses. Les gens qui dormaient quand il a parlé ne se souviennent pas qu'on leur a fait des promesses. Et ainsi va la vie politique à Djibouti à chaque fois. C'est pas que le chef de l'État ment, c'est pas que quelqu'un mente. C'est la société elle-même qui se ment à elle-même. C'est un mensonge collectif, collectivement entretenu. Et l'exemple le plus flagrant, c'est l'éducation nationale. Aujourd'hui, tout le monde parle des méfaits du ministre de l'Éducation nationale. C'est pas qu'il soit plus incompétent que d'autres, c'est que l'éducation nationale est morte en 1994-1995 quand le syndicat des étudiants, des enseignants, le CINEZ, a été décapité pour des raisons tribales. Et les premiers responsables de cette catastrophe, ce sont les parents d'élèves eux-mêmes qui ont préféré laisser mourir l'éducation de leurs enfants, l'instruction de leurs enfants, pour protéger un régime tribaliste. Voilà. Donc ce n'est pas à cause de ce petit ministre, c'est que l'éducation nationale est morte depuis très longtemps. Voilà, يتبقى اسم فنقحوا هاي سياسة اللي معنا له اللي منا له أني سياسة اللي معمي اللي ما تاسين هبيو جنو أبيب هوينا يا بيتيل كرد مركادو كأن كيين مهوينا أنا تو قبوتي سياسة أيرا سياسة اللي معمي أبيب كي لبك أنت حرفنا كي وقت ينميو أبه بسوليو عن بالا هدرا بحوا يهتاي سيكي كهمه هو درا باللي يحين فر مركادو ناي بسولك عن بالا دوما ينساكونا ونه تنكي تهتنكي راتك يب وراسل مسيلكي ما حكبته إيانا ما أساكو حيوم مركزي سنتوتي هاي نمال في كي كنوه بارو حبا أكمي توعدينا فرته متوعدينا سرقلسنا يا عيوهي حيوم مري نبان كان تلعب حيول سرقلته بيتكودري حينه ني سعود يكفديه قدلنا نكون هنيني وحر كدقاتنا متقري وسرق متفن منف كناي قاعش سعودي القحنوه يني قاد قبوتك مع بناء قاد شامي ليه قبوتك مع بناء ما شملان ين شيشة تفاحتين سيجارات تقعتكي من قاعد كاميران ين صبحي وقت وعدين وقت ما سجلنا نروح جناه بارو يتلنيمها سنايا وبارها بمعنا سيني فرقة أما بترول يأكل سرقلي أكلمي جندا حكت أنت تكي عارهينك لا بهاي جندا حكت سكتكي جرحك كلا بارها ببارل سرقلي مثلا كا نعلي فنفكوك أكيد بحاله وصار إنه ما سرقلتنا كي عفنوك على سريوكو يهو رسائل حي تنال مجحسون باركو يتلنيمها سنا سرقلي مثلا بارول تنمي هنا كا نعلي فنفكوناك أكيد بحاله تنكا دونا نهم عين بكلها نهتم ويتم نهتم ويتم هنك تهتوتها بنامويتا نمي هكا دوسا كونا أحد حيلو نبات مثلا تهبين تبكي يلي نجك حتى ما إذا تي مجري إذا تي أو فروي قبتها إذا تي مجري سقلتها الكيل حيق دوّنها تنوبه مسكينه وصل دينا سكدين ميتهم حكتك كين وعدينا تو إذا تي حكت إنك تقراه دولة لك عكها تحينويو حينه كي باروها بو يلا نكو هاي كوكسر نمنا إذا تو نحكي تقراه نسر ما تقراه المكسوكتهين هيا كتاب يلا هو سنة الإنسان لوالديه أن يشكر لي ولوالديك إلي المصير دينا سكديني تكمل إيانا لونوك أبونا وإن جاهدوك على أن تشرك بي ما ليس لك بعلم فلا تطعه وصاحبه في الدنيا معروفة أكد تنين إسماعيل عمر وكوكسر لبنان يمري يلا اللي علاك شركي
يلا كميسي قال له أنا مساكن طلت إن اسمع عمر ورقت إذا يمري يا فرق قاعدة كنا سرق دين كي كنسترا أكيد مريض يا لا در لما أما تكره إنه جماعة تاجر يا فرا باروي آخر زمانه كنسترا تبي حكيم لا توجه يتطلع تجمعي توعدي هاي دوه تكله بحرت وانكيته أباروها بكنهارات سجنوا اللي كهرمتها لا عسجري توكل فردي اللي دون سكت الماء ورقته عدايتها بايتها بعدين نكادونا كو عدن نكو تفنا كاكي مكابنتي تسيني ما بكاكي حسن قليد تسيني ما محي سيني كيسي سين وركتك مرتاك مانيو جيوا مني كارجهي يا وصر يوارو ما دورين كاكي تودل تيلي كهرمتها اللي وركتن أكيسا كادونا عداي لقرتنها يبا يواجه إدولا يبسين حبيه حسن قليد يلي كهرمتها نكبول لها محمدي قال حبنيه مالي أما يدلت يابا مفرة يا حسن قليد يا يوتا بين فرات كان كادو كوما بايه هو يدلت كاك قداسته إدولا يسن يابا مالي والله نكبيه بك التكرا نمي أبناهيين بور حيلك تنساكم مكابن حيلك تنساكم هنا هاي بارون محتاج نريد تمثلها حبي أبجحها ربي أريون تجح المسلمين دينا بماما رجحها بولا بورجحتا هيا ما يتبلوني تبيزا وقتها محو قاري مكابن تسمع عمر ورقت ما جيت ما يتوبن كانوا قاسا ما يتوبني نبو بشدواعي ما حتك هو يسر إذا نمت ما هي تلهانا من كل شيء ما يبنكا يانا فدي مكترين نمتها تدعاه توكا فردكين الكلام مكابنا يسمى التلهيتا دماعينا لو سمى تتبت دماعي يلي آخر دمانا كابارو كان يتقى حسن الدحا توجه هاو الناس بني وسرق لتها تقحتكي أهكا بهني اسمعي ما بهني يما تقوم عتكاك نسكاتك كي يلي دنياكي أتيو بسنو أكيد نكوسك يا سكي وسرق البحر فنها تكت كسكري توحى دي كعن بنن كاسيسنو توكا طيا ابنك بنو فرتا نلبي حواي تعدينا نكتب بالدحياني اللي تما بك نتم بدارنا تبي المهم سياسات كحلوين النهي ملاي ما يابن بسولكو هبنا بلتك تهون هاي باروي اللي من اللي بينا أمي حقه هيسن أقبل النعي تنتمي لبهج النعي تنتمي هبلك عليه هبلته تكالي سنة تابيني نم مشعب نليك لها من يملي مشعب نليك سنبفنا نكريساتنا معين نلي سياسة كعلمها كل تأجيل بنك لها من تعبسنا اللي ذنيك ما نكنتنا قد انتع يا حسن إدريسي يبسين تماي مقاي فرته يوسر محل توهم متى والله اسم غيها تنوها يثرو إيه توعدينها اللي قوسر نلبي حوايتك ودر ورقة معدن إيا مرتا مننو ورقة معدن إيا مري يلا كده قنا معي سنجيل مرة دولتا ضد مرة ورقة معدن الدحاي بسلتي نهبنا قبلتهم كي مركلها فردي إن كلها من ورقة عدوانتيت نما مكتيا ورقة نفنا في كل قبحة حقري سيدو حيتو مثلا بدها الضلاء قبل معيانا مثلا تكلوا أنا عبيد بارو تكلوا أنا عبكون نوع عندك فدوتا ورقة عيده بقول لك هذا برتي قبلسي بيحتاج تاني مثلا اللي هي حرفنا تمر قبلسي كان سيدو حيتو مثلا أكيد لك سيدو حيتو بارو حباناه يا عيني دبل ما يجي دار فضل سيدو دار ما يحبطن توقي هاي بارو يقول تاكا حسن إدريس سيدو تبسا هاي كيف كبتوني والسلام عليكم ورحمة الله وبركاته